سلام كبرات تخاتلتي نحجاب استدالو وزيناتات اب هولندي كلتا ايرتراوين بسنك بوليتيكاو كتع اب باسن بخرا مهرام المئتاوم اب اديس ابابا ابالات 4 بوليتيكاون ودبات تግራይ مس امريكا مرخابم ኢትዮጵያ ናይ ወጻኢ ሸርፊ ሕጽረት አጋጢሞ ምህላው ዘርአየ ናአትለታ ዘአተወትል መብጽዓ ከምዚ ሃበቶ ዘላ ምግላጹ ኣብ ኪናት ዩክሬን ሩሲያን ዘሎ ሓድሽ እዋናዊ ዜናታትን ካለን ዘደሰስ ከኸውኒው ኣብዛ ቻነል ድማ ናይ ወትሪ ተኸታተልትን ምዃን ሳብስክራይብ ክትገብሩን ነታ ናይ ደወል ምልክት ክትጠውቁን ብኽብሪ ይዕድመኩም ኣብ ሃገር ሆላንድ ክልተ ኤርትራውያን ተቐመጥት ሃገር በሰንክ ፖለቲካው ክትዕ ኣብ ሓያል ባእስ ድሕሪ ምእታዎም እቲ ሓደ በኻራ ተሃሪሙ ናይ 4 ዓመታት ማእሰርቲ የንጸላልዎ ከም ዘሎ ሎሚ ዕለት 19 ሚያዝያ 2022 ማዕከናት ዜና ሆላንድ ኣቃሊሐን ኣብቲ ብማዕከናት ዜና ሆላንድ ተቃሊሑ ዘሎ ዜና ኸኣ እዞም ሽሞም ዘይተገልጹ ዘለዉ ኤርትራውያን ምዃኖም ዝተረጋገጹ ነበርቲ ሆላንድ ዝኾነ ዜጋታት ኣብ ሓንቲ ብዝሄግ ተባሂላ ትፍለጥ ሓንቲ ካብ ዝዓበያ ከተማታት ሆላንድ ዝኾነት ከተማ ኣብ ሓደ እንዳባር ኣብ ፖለቲካው ክትዕ ከም ዝኣተው እቲ عند حيا لمسمصه ناباس كم زاتون اتود 10 عمت زبصح حدا كابتن تباست زخونه ايرتراوያን ድማ ካራምጽዩ ነተመ ባእስቱ ኣብ አፍልቦን ርእስን ከም ዝወገው ገሊጽና ኣለዋ ድሕሪ ዝፍጻመ አባላት ህጹጽ ሕክምና ወረዲት ኣብቲ ቦታ ተረኺቦም ነተ ዝተሃረመ ህይወቱ ከድሕንዎ ከም ዝኽኣሉ ክሕበርን ከሎ እቲ ነዚ መሃረምቲ ዝፈጸመ ወዲ 10 ዓመት ኤርትራዊ ድማ ኣብ ትሕቲ ቀይደ ከም ዝኣተወ ሕጂ ኸኣ ናይ 4 ዓመታት ማእሰርቲ የንጸላልዎ ምህላው ተሓቢሩሎ ነዚ ጉዳይ አመልኪቱ ኣብ ዝውዓለ መስርሕ ፍርዲ እቲ ብኻራ ንኻልእ መኻትዕቱ ዝሃረመ ኤርትራዊ መንእሰይ ንሱ ካራ ሒዙ ከም ዘይነበረ ነቲ ዝተባእሱ ኣብ በኻራ ከም ዘይሃረሞን እኳ ተገለጸ ዓቃቢ ሕግ ግና እቲ ዝተሃረመ ብርኡይ ናይ ካራ መውጋእቲ ዘለዎ ብምዃኑ ነቲ በቲ ኹሱስ ዝቐረበ መንጻግ ሓቅነት ከም ዘይብሉ ይገሊጹ በጀካዚ ብዝተገብረ መርመራ እቲ በኻራ ዝሃረመ መንእሰይ ኣብ ኢንተርኔት በኻራ ዝሃረመ ንኽንደይ ዓመታት ይፍረድ ዝብል ሕቶ ሰርች ከም ዝገበረ ከም ዝረኸብዎ ተገሊጹሎ እቲ ዓቃቢ ሕጊ ነዚ ክንደይ ዓመታት ይእሰር ዝብል ሕቶ ኣብ ዝመለሰሉ እዋን ከዓ ከሳብ 4 ዓመታት ክእሰር ይኽእል ክብል ከም ዝመለሰ እዘን ማዕከናት حبيرنا لوا إذن معكنات مودعتا اتقوداي اب زمص زلو كلته سمون فردك وهابلو مخانو ونغليصنا لوا أبز حلف قدام أب أديس أبا مس أبالات الأخوات كوميته قدايات وصاي سنة أمريكا بستخيادة زته مريحنة 4 ودبات تግራይ ترخيبهم حسابهم كم زغربو تغليصو اتم ودبات تግራይ مس الأخوات أمريكا بزنبرم زته ناب تግራይ زي تقدبه سب أورد إزاءات ولا منقد العلم اتن العلا 17 أوارح أغصير زلو كينات تاتو كبل كم زحاتتو وانتزاريبهم وكالتي سالساي ويانا تግራይ عرنا تግራይ نديمقراسن الأولونتن تግራይ ديمقراسياو بارتي نرأين بارتن أبت زته كم استساتفو مفلات تخيل الله حلفي قدايات وصاي ودب ساساي ويانه هايلو كبده علما نايتزته نتياب تግራይ ዘሎ ጭቡጥ ኩነታት መብራህ ከም ዝነበረ ተዛሪቦ ንሱ ኣብ ዘረብኡ እቲ ዓላማ እቲ ኣብ ትግራይ ዘሎ ኩነታት ክርድኡ ምግባርዮ እቲ ኩናት ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ክንደናይ ዕንወት ከም ዘብጽሐ ናይ ምጽናት ዓሌት ኩናት ምዃኑ ውን ክርድኡ ጌርና ዝበለ ኮይኑ ብቐንዱ ድማ እቲ ሕጂ ኣብ ትክልል ዘሎ ሰብኣዊ ቀልውላው አመልኪቶም መብራህ ከም ዝሃቡ ተዛሪቦ ንሱ ቀጺሉ እቲ ሕጂ ዘሎ ሰብኣዊ ቀልውላው እሞ እቲ ሰብኣዊ ሓገዝ ምስ ወተሃደራውን ፖለቲካውን ቅዋማት ተተሓሒዙ ቅድመ ኩነት እናተገብረሉ ዝለዓል ዘሎ ጌጋ ምዃኑን ህዝቢ ትግራይ ነዚ ክቕበሎ ከም ዘይብሉን ኢና መስኣቶም ተዘራሪብና ኢሉ ካብዚ ቀጺሉ ውን ኣብ ትግራይ ዝተፈጸመ ገህሰት ሰብኣዊ መሰላት ከጻረዩ ናይ ግዝኣት መስፈሕፋሕ ወራርን ወፍሪ ምጽናት ዓሌትን ምዃኑ ኩሎም ክርድእዎ ከም ዝተገብረ ውን ተዛሪቦ በቲ ሕጂ ዘሎ ኩነታት እቲ ታክቲክ ንእሽቶ ረድኤት ጠብጠብ እንዳበልካ ቀስ እናበልካ ህዝቢ ምውዳእ እዩ ዝመስል ወተሃደራውን ፖለቲካውን ዕላማኻ ንምፍጻም ረድኤት ከም ማሕነቆ ሒዝካ መኻዲ ዘሎ ክብል ውን ሃይሉ ከበደ ሓቢሩሎ ካብዚ ብምፍጋስ ድማ ከምኡ እንተኾይኑ ከም መራጺ እንታይ መደብ ኣለኩም ኢሎም ከም ዝሓተትዎም እንተኾነ እዚ ብዝምልከት ሕጂ መልሲ ክህብሉ ከም ዘይክእሉ ተዛሪቦ ንሳቶም ግን ከም ኣማራጺ ብኣየር ረድኤት ዝበጽሓሉ ኩነታት ክፍጠር ኣለዎ ዝብል ሕቶ ከም ዘቕረቡ ገሊጹሎ ኣብ ትግራይ ኣብዚ እዋን ልዕሊ 5 ሚልዮን ህዝቢ ህጹጽ ረድኤት ዝጽበ ኮይኑ ኣብቲ ክልል ኩሎም ዓይነት መራኸቢታትን መንገድታትን መንግስታዊ ኣገልግሎትን ንኣስታት 1 ዓመት ተቋሪጾም እዮም ዝርከቡ ኢትዮጵያ በሰንከ ሕጽረት ናይ ወጻኢ ሸርፊ ነቲ ኣመበል 32 ውድድራት ኦሎምፒክ ኣብ ጃፓን ኣብ ናይ 10000 ሜትር ውድድር ወርቂ መዳልያ ዝተሸለመ ሰሎሞን ባረጋ ከተቦ ምዃና መብጽዓ ኣትያተሉ ዝነበረት መኪና ክሳብ ሕጂ ከም ዘይሃበቶ ተገሊጹ ሰሎሞን ባረጋ ወላውን ካብ ኢት ፕሬዝዳንት ሳህለ ወርቂ ዘውደ ዋጋ 3 ሚልዮን ብር መኪና ከም ዝተበረከተሉ ካብ ዝግለጽ 7 ኣዋርሕ እንተሕለፈ እቲ ሽልማት ግና ኣይበጽሕን ኣሎ ሚኒስተር ስፖርትን ባህልን ምትሕባር ይገብረሉ ከም ዘሎ ዝገልጽ እቲ ኣትሌት ብምኽንያት ሕጽረት ናይ ወጻኢ ሸርፊ እቲ
ሽልማት ኣብ ኢዱ ከኣቶ ከም ዘይከኣለ ተዛሪቡ ኣብ ሚኒስትር ባህልን ስፖርትን ኢትዮጵያ ሚኒስትር ዲኤታ ዓውድ ስፖርት ዝኾነ ኣምባሳደር መስፍን ቸርነት ነቲ ኣትሌት ቃል ዝተኣተወተሉ ውህብቶ ብምኽንያት ሕጽረት ሸርፊ ወጻኢ ክሳብ ሕጂ ከም ዘይተዋሃበቶ ይገሊጹ እዚ ይኹን እምበር እቲ ኣትሌት እዚ ሕጂ ተሃገር ዘላቶ ኩነታት ስለ ዝርድኦ ዝኾነ ጥርዓን ከቕርብ መደብ ከም ዘይብሉ ክዛረብ እንከሎ መንግስቲ ብወገኑ እቲ ዋጋ ናይታ መብጽዓ ዝተኣተወተሉ መኪና ብባጤራ ናይ ኢትዮጵያ ብር ክህቦ ወሲኑ ከም ዘሎ ኣብ መጻኢ ግና ነታ መኪና ከእትዋ እንከሎ ዝኾነ ቀረጽ ከይከፍል ሓለፋ ክግበረሉ ምዃኑ ተገሊጹ ኣሎ روسيا أم مبرق يوكرين حدش متأنا سفيح متقعت جميرة زبل حبريتا بوغن يوكرين دحر مزرقحو منستر وصاي قدات روسيا زغون سيرجي لافروف دما قال أي قص نايت روسيا فلي وتهدر وسرحيت زبلته ورار جميرو مهلا وافليتو روسيا زوج كجمرن كولون عبيت كتماتات يوكرين تقاصاص إيرا منقست يوكرين بمقلاي قال منقست متكال دليت زنبرا كوانت خونه نبرس كتمات هاجر كتأتو أبزيك على تل الدرجة مسبت صحت جنا سب مز روسيا قدما يوفر عويتهم حيلتاتهم كبر سكتما يوكرين كيف كم زوج يوم قليس أمنيرهم حجد ما روسيا أم مبرق يوكرين حدش متأنا سفيح متقعت جميرات الله بزلا جزية بخلت يوم وجنات بزترقة ملكع سراوت روسيا نتا أبزوبا لوهانسك أوبلاست تركب كتما كريمينا تقاصاص إيرو ما خمس اللو تقليصو بجكا زد ما روسيا كابت مالمش الجميرة قبل على عبيت كتماتات يوكرين دب كتجبر ترعاية زنبرت كوينو نزام الكتاخ أوت ياتاب زلا مجلسي بليتي أبزوبا دونباس زركبو أمول يوكرين شحن كل التميتن علامات كم زد قعتي قليصا روسيا بتوسخي نتوم بكتما ماريوبول زركبو زترفو سراوت يوكرين إدم كهبو كتصوع انكلا نهاجرات معراب كأه نزكينات كنا وحقو يسعر اللوا كتبل يا خسيسا بجكا زدمان منقست يوكرين مس روسيا نيمروخات من لوات غيرو خمزلو خقلص انكلو ابتز تقبر نيمروخات من لوات كأه 76 مروخات سراويت روسيا ناب روسيا تركب مهلاوم تقليصو كساب حجاب زكينات زلو معبالتات كأه بملكع كارتا كم استعزبوا زلهم ابزوبا دونباس اب كوابيتات لوهانسكن دوناسكن اب تقاتا كساب حجي حيلتات روسيا زي اتوا زلو اب دو روسيا تركب كتما خارخيف كومدما مونغو خيرسونن مايكلويفن ابز حلفو 24 ساعات زتقس كوينات كم استغيده تغليص يزركب كال مزيا مونغو يوكرين روسيان زكاز زلو كوينات بزتحاز دما روسيا مجمرتا ناي زكوينات بريزيدنت زيلنسكي زمرح منغستي كتقال تدل خمزل حبيره ختبقع حجنا بمنقد منستر وصاي غداياتا سيرجي لافروف غيرا بزهابته مغلصي روسيا بيوكرين سرعت ناي مغمطال مدب كم زي بلاي تزاريبو نسو ابزرب وسيخو نحنا يوكريناويان بخمي ينبرو بعلم كوسونينا ندل زلنا حزبا ناص اكخونينا ندل خبلن كله هاجر روسيا غابزوق نيكولراو اصوار كم زي تتقم علاو بمغبر سراويت روسيا غنا بتلمودا وق اب تقم زوعل اصوار موغا كقصل مخانميو از منستر اب حنتنا يهند مدبر تلفزيون قريبو تزاري بزركب بقال وغن دما كندا حجون مسكينات يوكرين بزتحاز اب العلي 14 روسياويان اغدا اوريدالا كندا اوصياتا بزلا مغلص تغدا مس فلاديمير بوتين ركب نزلون والقسبات علامه زغبره كم زخونه خدغلص انكلا ابت اغدا خا دقون بريزيدنت روسيا فلاديمير بوتين ون اتين مهلاون تغليصو نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك سب نرخب سلام نعخم